እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጎይታ እዩ ከመይ ቀኒኹም ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን ዶ አቤትና ኢየሱስ ጎይታ ዝኾነ ህይወትና ጎይታ ዝኾነ ጎይታ ንሱ ሁሉ ግዜ ክነግስ ዝግብኦ ጎይታ አምላክ ዝተመስገነ ይሁን ሕጂውን ክነንግሶ ኢና አሜን ሕጂውን ኣብ ልብና ክነግስ እዩ ሕጂውን ኣብ ነገርና ክነግስ እዩ ሕጂውን ኣብ ማእኸልና ሰናይ ነገር ክገብር እዩ አሜን ዶ ሽሙ ይባረክ ስለዚ ሎማ ሓንቲ ሓቢልና ንሪኦ ቅድሚ ወርሒ ትንክፍ ኣቢልያ ዝነበርኩ ምስ ክህንነት ዝተሓሓዝ ስራሕ ኢና ክንዘራረብ ሽዑኡ ንእሽተይ ትንክፍ ኣቢልያ ወሪደ ግዜ ስለዘይነበር ኣምላክ ዝተመስገነ ይኹን ሎማዓንቲ ድማ ንእሽተይ ዕሙቕ ኣቢልና ክህንነት ናይ ብሉይ ኪዳን እንታይ ይመስል ካህን እንታይ ይስርሑ ንምንታይ ተፀዊዑ ሊቀ ካህን እንታይ ይስርሑ ንምንታይ ተፀዊዑ እዚ ነገር ዝርኢና ብሓድሽ ኪዳን ክፍልል እዩ እንታይ እዩ ናይ ብሉይ ኪዳን ናይ ሓድሽ ኪዳን ክህንነት እንታይ ይፍልል እዩ ዝብል ነገር ብንእሽተይ ብኸፊሉ ክንርኢ ክንፍትን ኢና ኣምላክ ዝተመስገነ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሕጂ ካህን ርኢኻ ትፈልጥ ዶ በልዎ ኣብ ጎንኩም ዘሎ ሰብ መልሲ ከዓ ተፀበዩ መልሲ እንታይ ከም ዝበለኩም ንገሩኒ ካህን ርኢኹም ትፈልጡ ዶ ካህን هو كان ريحة تفلت أبيل praise God كان ريحة تفلتي فرا من أبيل كريستوس نوصل عليك كهان عندي يسوع قوي اسك كهان زغنا يجي حفي بل ده يبلكم اللهم قال أملاك نريكم ينجحهم تكمل يسوع قوي إذا جوبا عايزين بار جوبا كهانات يا أملاك سمسكني يخون مچم كهننت بتعمي قليل ነገር ከም ዘይኮነ ሁላትና ንፈልጦ ኢና ናይ ክህንነት ስራሕ ቀሊል ኣይኮነን ቀሊል ስለ ዘይኮነ እግዚአብሔር አምላክ ንሓደ ዘርኢ ወይ ከዓ ንሓደ ናይ ኣሮን ወለዶ ወይ ከዓ ናይ ኣሮን ዘርኢ ጥራይ እንታይ ገይርዎ ማለት ይፈልዩ ኣቐሚጥዎ ንምንታይ ንኹሉ ዝኸውን ኣይኮነን ፍሉይ ዝተፈለየ ንእግዚአብሔር ዝተቀደሰ ንእግዚአብሔር ዝተፈለየ ንእግዚአብሔር ልቡ ዝሓለነ ካብ ኩሉ ነገር ዝርሓቅ ክኸውን ይዘለው ካህን ክኸውን ሰብ ክሓስብ ከሎሲ ኩሉ ነገር እንዳጨልገፈ እንዳለ ከም ኸይዳ ኣይኮነን ከም ደስ ዝበሎ ይኮነ እንታይ ዳ ዝተፈለየ ክኸውን ስለ ዘለዎ እግዚአብሔር እንታይ ኢሉ ኣብዚ እውን ኣቐሚጠልኩም ኣለኹም ኣምላክ ዝተመስገነ ይኹን ዘጻት 19:5 ሕጂ ድማ ቃለይ ኣጸቢቕኩም እንተሰማዕኹም ኪዳነይ እውን እንተሓለኹም ኩላ ምድሪ ድማ እናተይ እያሞ ሓልፋ ኩሎም ህዝብታት ገንዘበይ ክትኮኑን ኢኹም ሕጂ እግዚአብሔር በቃ ንዑ ዝኸውን ገንዘብ ንዑ ዝኸውን ህዝቢ ብጣዕሚዩ እንታይ ዝገበር ሓረር ዝብል ማለት ንዑ ዝተፈለየ ህዝቢ ንዑ ዘምልኽ ህዝቢ ንዑ ዘኽብር ህዝቢ እንታይ ዝገበር ማለት እዩ ክፈሊ ይደሊ ሕጂ ክትኮኑን ይደሊ ኣለኹ ኢሉ እግዚአብሔር ንስኻትኩም ድማ መንግስቲ ካህናትን ቅዱስ ህዝብን ክትኮኑን ኢኹም እቲ ደቂ እስራኤል ተዛረቦ ነገር እዚ እዩ ንስኻትኩም እንታይ ክትኮኑን ኢኹም ኢሉ መንግስቲ ካህናትን ቅዱስ ህዝብን ክትኮኑን ኢኹም ኢሉ ማለት ስለዚ እግዚአብሔር አምላክ ካህን ክገብር ክሓስብ ከሎ መጀመርያ ዝሓስቦ ዝነበረ እንታይ እንደሆነ ንዑ ዝተፈለየ ህዝቢ ጥራይ እውን ኣይኮነን ካብኡ ሓሊፉ ድማ ንዑ ዝተፈለየ ኣገልግሎት ዘቅርብ መጀመርያ እግዚአብሔር ቀና አምላክ ስለ ዝኾነ ድማ ዝኾነ መስዋዕት ቀዳማይ ንሱ ክወስድ ዝደሊ ዝኾነ ቀዳማይ ኣቴንሽን ክረኽቦ ዝደሊ ንሱ እዩ ስለዚ መጀመርያ ንዓይ ህዝበይ ክትኮኑኒ ሃሌሉያ እቶም ከም ማእኸልኩም ዝወፁ ንዓይ ዝተፈልዩ ካህናት ድማ ንዓይ መስዋዕቲ ክስውኡ እደሊ ኣለኹ ስለዚ ድማ ተኽገብረኩም እየ ክቅድሰኩም እየ ንዓይ ክፈልየኩም እየ ንኽብረይ ክፈልየኩም እየ ንመንግስተይ ክፈልየኩም እየ ኢሉ እግዚአብሔር አምላክ ንህዝቡ እንታይ ከለማሙዶ ከሎ ንርኢ ማለት እዩ ካብቲ ጸልማት ኣውፅዩሲ ናብ ብርሃን እዚ ከም ተኸላትና ንፈልጦ ጸላሎት ናይ ሓድሽ ኪዳን እዩ እግዚአብሔር አምላክ መጀመርያ ኣብ ብሉይ ኪዳን እዚ ትርኢት ናይ ክርስቶስ እዩ ማለት እዩ እዚ ከመይ ገይሩ እግዚአብሔር አምላክ ሓሳቡ ኣብ ምድሪ እቲ ናይ ክርስቶስ ነገር ክመጽእ ከሎ እቲ ጸላሎት ከመይ ገይሩ ሰረት እንዳሰረተ ከመይ ገይሩ ይመጽእ ከም ዘሎ እግዚአብሔር አምላክ ጥበበኛ አምላክ እዩ እግዚአብሔር አምላክ ንሰይጣንሲ ንኣዳም ስለ ዝወደቀ ዋውዲቕካ የኻ ግን ድሓን ክጭልግፈካ ኢሉሲ ዓማፅ አምላክ ይኮ ወላ ንሰይጣንሲ ብትክክለኛ መገዲ ክስዕሮ መዲቦ ሽሙ ይባረክ ሓቀኛ ጻድቅ አምላክ ይዘለንስ ክበሉ
صادق فرادي بحقيو كسعرو انت خوينس نتي كابانا زتمنطله ماننت كابانا زتمنطله هيوت كابانا زتمنطله زلالماو نسي اغزابير كمولسو خدلو حاسب كلوسي حزبي كتكونني الجمير شمي بارخ مجمريا قال نبر سلازي قال يزر لغزابير قال زري يابلبنا حسابو زري يابلبنا مخرو زري يابلبنا او زدلينا املاح علنا متان كنبل او زقدسنا مخنياتو كوما يمسلكان اب عالم كتنبر كلخه እግዚአብሔር ፋጻ ገይሩ ተዘይጸውዕካሲ ጸላይ እንታይ ዝገብረካ ማለት እዩ ሓሒው ናብ ሲኦል ዝወስደካ ስለዚህ እግዚአብሔር አምላክ እንታይ ዝብለሉ አነ ለኹም ህዝበይ ክትኮን እንደሌ ከማኸልኩም ድማ ሓደ ዘርኢ እንታ ገበረ ዕብራውያን 5:4 ከም አሮን በአምላክ ተጸውዐ ዳአምበር ነዚ ክብሪ እዚ ሓዶ ከበዓሉ አይወስዶን እዩ معرخ ندي كبور مخانون بارراي كاب كلهم كابتم نجدات مولوسي حدا نجدي نز نجر زعجا بتحوه نز خبر نجر يلوب ما እግዚአብሔር ማለት በአምላክ ተጸውዐ ዳአምበር ነዚ ክብሪ እዚ ሓዶ እኳ እንታ ክብር አይክልኒ ከወዛ አይክልኒ ማለት እግዚአብሔር ይባረክ ስለዚህ ድማ ንሕና ከምቲ አብራ ሓደ ሽድሽም እግዚአብሔር አቦኡ መንግስትን ካህናትን ኮንኮኖ ዝገበረና እሱ ክብርን ስልጣን ንዘላለም ዓለም ንዑ ይኹን ነው መንግስትን ካህናት ኮንኮኖ ዝገበረና አምላክ ዝተመስገነ ሽሙ ይባረክ ስለዚህ በኸፊል ንእሽተይ ክንሪና ኔክስት ግበረለይ ብሩኸይ አምላክ ዝተመስገነ ይኹን ሕጂ እዚ ካል ጊዜ ምስረኸብና ጽቡቅ ጌርና ክንሪና ግን ሊቀ ካህን እግዚአብሔር አምላክ ኩሉ ኣብ 28 ዘጻት ንሕዳ እቲ ሐሳብ ክንንብቦ ፈቲና አምላክ ዝተባረከ ይኹን ኢየሱስ ጎይታዩ ሎማዓንቲ ሊቀ ካህንና ከመይ ከም ዝኾነ ንእሽተ ክንሪና ከመይ ኢሉ ናባና ከዓ ዝምድና ኣለዎ ክንሪኢላ ንስኻ ከዓ ሓውኻ አሮን 28:1 የዘነብብ ደለኹ ዘጻት 28:1 ንስኻ ከዓ ሓውኻ አሮን ደቁ ድማ ምስኡ አሮን ደቂ አሮን ከዓ ናዳአብን አቢሁን አልዓዛርን ኢታማርን ካህናት ክኾኑ ካብ ማእከል ደቂ እስራኤል ናባኻ አቅርቦም ንአሮን ሓውኻ ድማ ንኽብርን ንጌጽን ዝኸውን ቅዱሳት አልባስ ግበረሉ እዚ ትርእይዎ ዘለኹም አልባስ ማለት እዩ ቅዱሳት አልባስ ንምንታይ ዝኸውን ንኽብርን ንጌጽን ዝኸውን እግዚአብሔር ንህዝቡ ክሽልም ከሎ ማለት እግዚአብሔር ነቲ ናተይ ዝበሎ መስዋዕቲ ክስዋዕለይ ዝበሎ በቃ ሚዲየተር አሞንጎይን አሞንጎ ህዝበይን ማእኸላይ ኮይኑ ዘተዓርቕ አካልሲ ማዕርኽ እንደይ እግዚአብሔር ሲ ስራሕ ሲኑ ይኮነን ደቀቅቲ ነገራት ሕጂ ክብዚ ክንሪኦ ከለናሲ ኣብ ቁፅሪ 3 ንስኻ ድማ ነቶም መንፈስ ጥበብን ዝመልእዎም ብልቦም ፈላጣት ዝኾኑ ኩሎም ንአሮን ካህነይ ንምዃን ዝቅደስ አልባስ ክገብሩ ንገሮም ኢሉ بخيلاتات بتبابنياتات إذا كدان إذا خسرح له إذا ناي لبسنت ناي كهننت لبسي سؤال كخدان كده عبيد كان داسفة كيت كامس أيكون زبدله أتي حبر خيترفه أتي structure خيترفه أتي أقامة خيترفه كم يكون كم زلوا بتنكره بتبابنياتات كسرحهم زلوا ينقر إذا معرخن ديك زيابير أخبير زري أقول قلت مخانو معرخن ديك زيابير أخبير زري أوعيت مخانو معرخن ديك زيابير لبو أو ديقو زسر حلو نقر مخانير إنامات حجي أبزلك قدامي نريه كريستوس يماتك زيابير أملاك ناي كريستوس سرح أنتي كم زخونه كريستوس أبزي نعنا تشكي من على زتري أوزل لهم سانك قلبي أملاك سمسكون يكون أبزو كله أمتهم نقرات أنتي كوينه معلومات توقيت أمالو إذا حجي زيابير أملاك كشيلو حسابه أنت يقبر الله مالتي يقمت الله مالتي تب كريستوس كقلة زلوا نجار تب كريستوس كون زلوا نجار تجابير كم زمانات كم مسرات عالم أمانة حسابه نجار سي كشيلو أنت يقبر الله مالتي هاللويا بناي كهنن السرح كشيلو زيابير حسابه أنت يقبر الله مالتي أمانة يقلت الله مالتي سلزي تزقبروا الباسكا زيو سانكا أفلبن إفودن تسمعوي إفود تريور لهم كمش لعلن عن توراي كمش تحتن متأمت أميا كناتن أمو كهني كونسي نساتم وركن سماعون حبري دمن توري
ቀይሕ ልሕፂ ጣጢዕን ወሲዶም ንሓውኻ ኣሮን ንደቁን ቅዱስ ኣልባስ እንታይ ግበሩ ይግበሩሎም እንዳበለ ካልእ ግዜ ጎይታ ግዜ ምስ ሃበና በብሓደ ኤፎድ እንታይ ይስርሑ እቲ ሕብርታት እንታይ እዩ እተን 12 እንታይ ይስርሐን እተን ብየማን ብፀጋም ኣብ መንኩብ ዘለዋ እሶም ንስቲል እቶም ነገዳት እዮም እንታይ ዘርኢ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዓና ከመይ ገይሩ ተሸኪሙና ናብ ክብሪ ከም ዝኸደ ከመይ ገይሩ ኣብቲ ኢየሱስ ክርስቶስ እዛ ፅዋዕ ካባይ ትሕለፍ ክብል ከሎ ሪኢኹም ኣለኹም ኣብኡ ንዓና ተሸኪሙና ክሳገር ከሎ ሃሌሉያ ካብቲ ሞት ናብ ብርሃን ክሳገር ከሎ ካብ ፀልማት ናብ ብርሃን ክሳገር ከሎ ካብቲ ጥፍኣት ናብ ክብሪ ክሳገረና ከሎ ናብ ትንሳኤ ክሳገረና ከሎ ኣምላኽ ዝተመስገነ ይኹን እዚ ናቱ ምልክት እዩ ልክዕ እቲ ካህን ክስውኦ ከሎ እዚ ነገር እዚ ክሽከሞ ዘለዎ ነገድካ ተሸኪምካ እንታይ ግበር መስዋእቲ ኣቕርብ እዩ ዝብሎ ዘሎ ማለት እዩ ህዝብኻ ተሸኪምካ መስዋእቲ ኣቕርብ ማለት እዩ ነቲ ናተይ ህዝቢ ሒዝካ ቀረብ ናባይ ክትቀርብ ከለኻ ህዝብኻ ኣይትረስዕ ንህዝበይ ሒዝካ እንታይ ግበር ቀረብ ብላ ማለት ስለዚ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ቁርብ ደርዳእኩም ኣለቆ ቁርብ ንእሽተይ ትሕዙ ኣለኹም ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ ኣብ 28:42 ዘፀኣት ንሕፍረቶም ዝኸድን ስረ ድማ ካብ ልሕፅን ጣጢዕ ግበረሎም ካብ ሕቆም ክሳዕ ብርኮም ዝበፅሕ ይኹን ኢሉ እዚ ድማ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዓና ንሕብረትና ዝሽፍን ምዃኑ ናይ ሕፍረትና ሸፋኒ ገበላ እንታይ እዮም ዝብሎ በአምሓርኛ በአምሓርኛ ላይ ተጣም ኖ ናይ ሕፍረት ሸፋን ናይ ገበላ ሸፋኝ ድዮም ዝብሎ በአምሓርኛ ትግርኛ ከመይ ናይ ሕፍረትና ሸፋን በቃ ሕፍረትና እና ዝብሎሲ ትውርደትና ዝሽፍን ከምይ ዝብሎም ደሎ ንሕፍረቶም ዝኸድን ስረ ድማ ካብ ልሕፅን ጣጢዕ እንታይ ግበረሎ ማለት እዚ ከዓ እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ንዓና ሕብረትና ሸፋኒ ምዃኑ ናይ ውርደትና ሸፋኒ ምዃኑ ናይ ሕማቕና ሸፋኒ ምዃኑ ሓጢኣትና ከም ተሸከመ መርገምና ከም ተሸከመ ናትና ጾር ከም ዝወሰደ ዘርኢ ነገር እዩ ማለት እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ እቲ ናትና ምድሓን ቀሊል ኣይኮነን ማለት እዩ እግዚአብሔር ማዕረግ እንደዚህ ይሰርሓሉ እንደዚህ ጊዜ ዘጥፋሉ አገልግሎሲ እንታይ ዓይነት አገልግሎት እዩ ማለት እዩ ከምዚ ገይሩ ኩሉ ብደቂቕ እቲ ምዕራፍ ብሙሉእ 28 እንድሕር አንቢብናዮ ሓደ ብሓደ ሁሉ ነገር ቻውዶለ ነገር በብሓደ እቲ ጻዕዳ ናይ ሰማያዊ ሓሳብ መግለጺ ኣምላኽ ዝተመስገነ ናይ ቅድስና መግለጺ ኾንከሎ እቲ ሰማያዊ ድማ ናይ ሰማያዊ ሓሳብ መግለጺ ብሰማያዊ ሓሳብ ኣብ ቅድሚ ኣምላኽ ክንቀርብ ከም ዘለና ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሰማያዊ ነገር ንእግዚአብሔር ዝኽብር ነገር ሒዝና ክንቀርብ ከም ዘለና እቲ ጻዕዳ ድማ ቅድስና ንኣምላኽ ዝተቀደሰ ህይወት ሒዝና ክንቀርብ ከም ዘለና መጀመርያ ንእግዚአብሔር ክንቅድሶ ድሓርካ ንሕና ኸ ክንቅደስ መሊስና ድማ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ነቶም ኣብ መንኩምና ተሸኪምና እዮም ዘለና ፀኒሕና ክንሪኤና እሱ ድማ ኣባና ክትርጎም ከሎ እንታይ መስል ፀኒሕና ክንሪኤና ንሕና ድማ ኣምላኽ ዝተመስገነ ይኹን እግዚአብሔር ኣምላኽ ንእግዚአብሔር ቅዱስ ዝኾነ መስዋዕቲ ክነቕርበሉ መጀመርያ ንእግዚአብሔር ክንፍለ ኣሜን ዶ ክፈለየስ ክበሉ ከም ካልእ ኣይተሓዋወስኒ ዛስዋይ ድማ ቅድሚ ሕጂ ቅድሚ ወርሒ እዚኣ ትንክፍ ኣቢልያ ከይድ ከለኹ ቅድሚ ሕጂ እንታይ ኢለኩም ነይረ ካህንሲ ወይ ቀሺሳ ኣብ መገዲ ተሪኢኹም ሞሲ ደስ ዝበሎ ይገብር ዶ ደስ ዝበሎ ቀሺ ይገብር ዋይ ከምዚ ኢሉ ከሎሲ ቀሺሲ እስኻውን ዓይንኻ ይገብረልካኒ ምሳኻ ክሰቲ ወይ ምሳኻ ክፃረፍ ወይ ምሳኻ ክበኣሲ እስኻውን ወርደልካ ዋላ እሱ ጌገኛ ከሎስ እንታይ እስኻ እንታይ ትገብር ምስ ቀሺ ክንበኣስ ኢልካ ክትኸይድ ሓቀይ ደ ስለዚ ማዕረ ክንደይ ዝተፈለየ ህይወት ኣለና ነገራት ካባና ክሳብ ዝርሕቕ ሲስተም ናይ ዓለም ንዓና ክሳብ ዝፍንፍነና ወይስ ንሕና ንቆርቦ ሕጂ ኣብዚ እንድሕር ኣቕሊምና ርኢና ማዕረ ክንደይ እግዚኣብሔር ኣምላኽ ኣተኪሩ ከም ዝሰራሓሉ እቶም ነገድ ከመይ ክኾኑ ከም ዘለዎም እቲ ኤፎድ እቲ ኣቃዋማ እቲ ሰማያዊ ሓሳብ እቲ ቅዱስ ዝኾነ ተሓሳስባ ኣምላኽ ዝተመስገነ ይኹን እቲ ብእግሮም ድማ ከኣቱ ዘለዎም ድማ ያው ኩላትና ንፈልጦ ሙሴ እግዚአብሔር መጀመርያ ክራኸቦ ከሎ ጥራሕ እግሩ እንታይ ገይርዎ ጥራሕ እግራ ዘን ጫማኻ እንታይ ግበር ኢልዎን ኣውፅአን ኢልዎ ማለት ስለዚ ንእግዚአብሔር መስዋዕቲ ክንስዎ ከለና ኣምላኽ ዝተመስገነ ይኹን ልክዕ ብተምሳል ናይ ሙሴ እዚ ኣጋሮም
ጥሩሖም ኮይኖም ንእግዚአብሔር መስዋዕት ይስው ጸናጽል ኣሎ ኣኡ ዝግበር እሱ ክንሪኤና ቀሲልና እንድሕዳ ግዜ ረኺብና ሕጂ ግን ብዓብዩ እቲ ፒክቸር ክስእሎ ደልየ ደለኹ ግን እግዚአብሔር ኣምላኽ ማዕረ ክንደይ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ነቲ ሊቀ ካህና ዝኾነ ኣሜን ዶ ሊቀ ካህና ዝኾነ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዑ ተምሳል ዝኾነ ነገር ከመይ ገይሩ ክስራሕ ከም ዘሎ ከመይ ገይሩ ክዕዮ ከም ዘሎ ከም ዝሰርሓሉ ንርኢ ማለት እዩ ኔክስት ሻምሓወይ ሃሌሉያ እግዚአብሔር ይባረክ ስለዚ እዚ እቲ በብሓደ እቲ ኣቃውማ እቲ ሳሽ ቱርብ ቱኒክ ኣንደርግራውንድ እዘን ሕጂ ክንጠቕስን ፀንሓና ገሊአን እዚ ድማ ፍላይታ ብምልእታ ፃዕዳ ጌርና ርኢና ደላና ድማ እታ ሓንቲ ግዜ ኣብ ዓመት ዝገብራ ማለት ሕጂ ዓመት ሙሉእ እታ ቅድሚ እዚኣ ዝረኣናያ ዓመት ሙሉእ መስዋዕቲ ክስዎ ከሎ እቲ ሊቀ ካህን ነታ ቅድሚ ሕጂ ዝረኣናያ ስእሊ እዩ ዝገብር እታ ክዳን ማለት እዩ እታ ሰማያውን ፃዕዳን ኤፎድ ዘለዋ ሳጌሪ እንታይ ዝገብር ዓመት ሙሉእ መስዋዕቲ ዝስዎ ማለት እዩ ምላኽ ዝተመስገነ ይኹን ኣብ ዓመት ሓንቲ ግዜ ግን ነዚኣ ይስውእ ምልእቲ ፃዕዳ እዚኣ ሕጂ ናይ ካህን እያ ናይ ሊቀ ካህን እታ መቐንጠጢ የብሉን ንሳላ ግን ፃዕዳ ምልእቲ ፃዕዳ ሕጂ እዚኣ ናይ ካህናት እያ which is ንዓና ሪፕሬዘንት ዝገብር ማለት ሽሙ ይባረኽ እታ ቅድሚኣ ከምዚኣ ኮይና ግን ፃዕዳ ምልእቲ ኣላ እቲ ሊቀ ካህን ኣብ ዓመት ሓደ ግዜ ገይሩ መስዋዕቲ ዝስዋ ኣላ ምላኽ ዝተመስገነ ይኹን እሱ ድማ ሓንሳብ ናሓወሮ ሃሌሉያ ሓንሳብ ናሓወሮ ንዓና ዝሰውኦ መስዋዕቲ ምልክት እግዚአብሔር ይባረኽ ሓንሳብ ናሓ ንኹሉ ግዜ ዘይኮነሲ ከምቲ ካህናት ኣብ ብሉይ ኪዳን ዝገብርዎ ዘይኮነሲ እንታይ ሓንሳብ ናሓወሮን መስዋዕቲ ሰውኢ እንታይ ጌርና ማለት እዩ ተበጅና ኣሜን ዶ ሲ ኣብ ብሉይ ኪዳን እቲ ዝስዋዕ መስዋዕቲ ሓጢኣትካ ነፃ መግበሪ ይኮነን መሸፈኒ ሓጢኣትካ ነፃ ይብለልካን በቃ ንግዚኡ መሸፈኒ መዐገስ እዩ መስዋዕቲ ስዋ ሓጢኣት ትገብር መዐገስ እዩ ፈፂሙ ከንፅሓካ ኣይክእልኒ ፈፂሙ ከፅድቃካ ኣይክእልኒ ፈፂሙ ናብ ኣምላኽ ከቕርበካ ኣይክእልኒ እዚ ስለ ዝፈለጠ እግዚኣብሔር ኣምላኽ ድማ ሓንሳብ ናሓዋሩ ምልክት ዝኸውን ፅላሎት ገይርልና ንሱ ድማ እንታይ ሓንሳብ ናሓዋሩ ናብ ዓመት ይኣቱ እንታይ ነቲ ሓጢኣት ሒዙ ማለት እዩ ነቲ ሓጢኣት ናሒዝቡ ሒዙ ሓንሳብ ኣብ ዓመት ይኣቱ እሞ እንታይ ይገብር ማለት እዩ ኣብ ቅድሚ እግዚኣብሔር መስዋዕቲ የቕርብ እዚ ድማ እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መፅኡ ኣምላኽ ዝተመስገነ ዋጋ ከፊሉ ኣምላኽ ዝተመስገነ ይኹን መይቱ ተንሲኡ ሓንሳብ ናሓዋን ዝኸውን መስዋዕቲ ዝሰውኦ ንዓና ዝተበጀወና ተምሳል ናቱ እዩ ኣምላኽ ዝተመስገነ ሽሙ ይባረኽ ጣቕዒት የለን ነዚ ጎይታ ሃሌሉያ ኔክስት ሻም እዚ ከዓ እቲ ናይ ካህናት ክዳን እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ ፍልይ ይብል ናይ ሊቀ ካህን ናይ ካህናት ፍልይ ይብል እቲ ናይ ልሕፂ እንጣጢዕ ቅዱስ ቀሚሽ ታሕቲ ይከደን ናይ ልሕፂ እንጣጢዕ ስረ ከዓ ኣብ ልዕሊ ስግኡ ይገበር ናይ ልሕፂ እንጣጢዕ ቅናት ድማ ይተዓጠቕ ናይ ልሕፂ እንጣጢዕ ቀሚሹ እንታ ቅድሚኣ ዝነበረ ስእሊ ሪኢኹማ እታ መዕጠቂት ዘላታ ንሳያ ማለት እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ናይ ልሕፂ እንጣጢዕ መጠምጠምያ ኣብ ርእሱ ይጠምጠም እዚ ቅዱስ ኣልባስ እዩ ስግኡ ብማይ ተሓፂቡ ይከደኑ ስለዚ ካህን ክኸውን ዝሓስብ ሲ ፊት ክገብር ኣለዎ ማለት እዩ እንታይ ደሪእና ኣሎ እዚ ነዚ ዘይበቅዕ ሰብሲ ነዚ ክዳን ክኽደኖ የብሉን ንእግዚአብሔር ብውዕ ዝኾነ መስዋዕቲ ከቕርብ ዘይክእሲ ነዚ ክዳን እዚ ክኽደኖ የብሉ ማለት ምክንያቱ ልክዕ እዚ ክዳን እዚ ክትገብር ከለካ እንታይ ካ ትገብር ማለት እዩ ንእግዚአብሔር መስዋዕቲ ክስውእ ከም ዘለካ ትፈልጥ ኣለካ ኣውቶማቲካሊ ማለት እዩ ለዚ ሓደ ሰብ ንእግዚአብሔር መስዋዕቲ ክስውእ ንእግዚአብሔር ክብሪ ክህብ ንህዝቡ ሒዙ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክቐርብ ዕጣን ክዓጥን ድሉው እንተዘይኮይኑ በዚ ነገር እዚ እንታይ ክገብር የብሉን ማለት እዩ ነዚ ልብሲ እዚ ክገብሮ የብሉን ማለት እዩ ስለዚ ልክዕ እዛ ክዳን እዚኣ ተዘይገይሮማ ኣብ ማእኸል ጉባኤ ኣብ ማእኸል ህዝቦም ክሓርሱ ክነብሩ ከለዉ እቶም ካህናት ወላ ሓንቲ ዕጣን ምዕጣን ኣይድልዮም ንእግዚአብሔር መስዋዕቲ ምቕራብ ኣይድልዮም ምክንያቱ እዛ ልብሲ እዚ ኣብ ዝገበርካ እዋን ግን ናይ ግድን እንታይ ኣሎ ማለት እዩ ናይ ግድን ንዑ ፊት ዝገብር ሰብ ንዑ ዝበቅዕ ሰብ ክኸውን ኣለዎ ማለት እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ነዚ ድማ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብደሙ ብቑዓት ገይርና ኣሜን ዶ ሽሙ ይባረኽ ኔክስት ሻምሓዊ እግዚአብሔር ይባረኽ ሃሌሉያ ስለዚ ከምዚ ካብ ኮነ እሞ ንምንታይ ዕዮ ተመዘዙ እዮም ዝብል ሓሳብ እንድሕር ክንርኢ ደሊና ድማ ሌዋውያን ዘህልቁ 3:9 ሌዋውያን
ሌዋውያን አሮንን ንደቁን ሃቦም ንሳቶም ካብ ደቂ እስራኤል ብምልኦም ንዑ ተወፈዩ እዮም ንአሮን ደቁን ድማ እቲ ናይ ክህነቶም ክሕልው አዝዞም ጓና እንተ ቀረበ ከዓ ረይ ሕጂ ጓና እንተ ቀረበ ነዚ ነገር እዚ ብቑዕ ዘይኮነ ማለት ነዚ መስዋዕቲ ክስውእ ብቑዕ ዘይኮነ ብሌውነት ንእግዚአብሔር ክቀውም ብቑዕ ዘይከነሲ ነዚ ነገር ክቀርብሲ አይሕሰቦ ሕጂ ሌዊ ማለት አካቢ ማለት እዩ ሌዊ ማለት ሓቋፊ ማለት ሌዊ ማለት አተዓራቂ ማለት ሌዊ ማለት ክንሪና ጽንሕ ኢልና ሕጂ ነዚ ነገር እዚ ክገብር ዘይክእል መጀመርያ ንእግዚአብሔር ኣብ ቅድሚ እግዚአብሔር ቀሪቡ መስዋዕት ክስውእ ዘይክእል ብድሕሪኡ ድማ ህዝቢ ክዓርቕ ዘይክእል ብድሕሪኡ ድማ ኣሕዋት ክዓርቕ ዘይክእል ብድሕሪኡ ድማ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ንህዝቢ ናብ እግዚአብሔር ከቅርብ ዘይክእል እንታይ ክገብር የብሉ ማለት ናብ ዝቀርብ የብሉ ተዘይ ኮይኑሲ ጓና እንተቀረበ ሞት ክመውት ማለት which means ነዚ ዕዮ ዘይተመደበ ነዚ ነገር ዝርእሱ ዘይዳለወ ሞት ክኸውን ሕጂ ኣጆኹም እዚ ኣብ ሓድሽ ኪዳን ይሰርሕኒ እታ ሞት ትብል ኣጥፍእዋ ግን ማዕርክ እንደይ ሲሪየስ ክንከውንኩም ዘለና ማዕርክ እንደይ እቲ ልብሲ ክህንነት ለቢስና ክንመላለስ ከም ዘለና ስለዚ ድሕሪ ሕጂ እስክበሉ ዋላ ኣብ ሽንቲ ቤት ናይ ክህንነት ልብሰይ ገይረ ክኸይደ ስለዚ ባይ ናው ቁሩ ተረዲእና ኣበይ ከም ነውፃት እንዳተረዳእና ኸይዳሎ ምሽ ኣበይ ከም ነውፃት ልብሲ ክህንነት እንዳተረዳእና ኸይዳሎ ምክንያቱ እዚ ልብሲ እዚ ክትገብር ከለኻ አውቶማቲካሊ ሓላፍነታዊ ኢኻ ትኸውን አውቶማቲካሊ ንእግዚአብሔር መስዋዕት ዘቅርብ ሰብ ኢኻ ትኸውን አውቶማቲካሊ ንእግዚአብሔር ዝተወፈየ ሰብ ኢኻ ትኸውን አውቶማቲካሊ ንእግዚአብሔር ዝተቀደሰ ዝተፈለየ ህዝቢ ኢኻ ትኸውን ስለዚ ኣብ ህይወትና ክንሓልፍ ከለና ክንኣቱ ክንወፅእ ከለና እተን ንእግዚአብሔር ዘይክብር ትገበርና እዋና ዘክረን እሞ ሽዑ ልብሲ ክህንናትና ኣውፂና እቲ ነገር ከም ዝገበርናዮ ሕጂ ይርዳእና ይኸውን ማለት እዩ እቲ ልብሲ ግን ክወፅእ የብሉን ዕብራውያን 5:1 ኣብ ማእከል ሰብ ተወስደ ሊቀ ካህናት ዘበለስ መባእን ሕሩድን ስለ ኃጢአት ምእንቲ ክስውእ ብናይ ኣምላኽ ነገር ስለ ሰብ እዩ ዝሽየም ስለዚ መስዋዕቲ ክሽውእ ዝተሰምየ ወይ ከዓ ሊቀ ካህን ዝኾነ ወይ ከዓ ካህን ዝኾነሲ እንታይ ክገብር ኣሎ ማለት እዩ መባእን ሕሩድን ስለ ኃጢአት ምእንቲ ክስውእ ብናይ ኣምላኽ እዩ ዝተሸመ ማለት ስለዚ ሽመተይ ካብ ኣምላኽ እዩ እስክበሉ ክህንነተይ ካብ ኣምላኽ እዩ ዝሕልኩም ንለኹም ክህንነተይ ዓዊልኩም ካብ ኣምላኽ እዩ ሽመተይ ካብ ኣምላኽ እዩ ኣሜን ኣምላኽ ዝተመስገነ ይሁን ስለዚ ገለ ካብቲ ንሳቶም ዝሰርሕዎ ዝነበሩ ስራሕ ኣብ ክንዲ ህዝቢ እንታይ ይገብሩ ነይሮም ናብ ኣምላኽ ይቐርቡ ነይሮም ምሽ ሓቀይ መጀመርያ ንእግዚአብሔር ኢልና ቀና ኣምላኽ ስለ ዝኾነ መጀመርያ ንእግዚአብሔር ኩለንትናና ቀዳማይ ንእግዚአብሔር ብድሕሪ ድማ ንህዝቢ ኣምላኽ ሒዝና ወይ ከዓ ነቲ ህዝቢ ሒዝና ናብ ኣምላኽ ክንቀርብ እዚ እቲ ሽዑ እግዚአብሔር ካብኣቶም ሪኳየር ዝገብሮ ባይዘው ወይ ሰለስተ ንሕጂ ምስ ግዜ ኣንጻር እምበር ብጣዕሚ ብዙሕ እቲ እግዚአብሔር ጠለብ ዝገብሩ ብዙሕ ነገራት ኣሎ እቲ ጨናጭል ክገብሩ ከሎ ዕጣን ክገብሩ ከሎ ብዙሕ ነገር ዜሮ ግን ሓንቲ ኣብ ክንዲ ህዝቢ ናብ ኣምላኽ ይቀርቡ ካልኣይ ነቲ ህዝቢ ሓሳብ ኣምላኽ እንታይ ይገብሩ የንብብሉ ሕጊ ሙሴ የንብብሉ ነይሮም ማለት እዩ ክንደይና ወንጌል ንሰብኽ ርእስና እንዳሓኻኽና ተደሊና ሰለፍና እንዳሓኻኽና ተደሊና ግን ሓቂ ስለ ዝኾነት ክንውሕጥ ኣጥራ አይደለና ክንደይና ካህናት ምሽ ኢልኩም ምሽ ኣቀዲምኩም ካህን እየ ምሽ ኢልኩም ድሓቀይ ዘይበለት ሓንቲ ኣደላ ንዓ ጥራይ ደይከሳ እምበር ንኩላትኩም ክኸሰኩም ክእል ነብሳ ውፅያተ ነዚኣ ፈሊጣ መስለኒ ኢዳ ውፅአት ነይራ ሕጂ ንዓ ጥራይ ክኸሳ ዘይክእል ግን ኩላትኩም ፈሪምኩም ኢኹም ኣነ ካህን የልኩም ቃል ኣምላኽ ከዓ ስለ ዝበለኩም እሞኸም እንድሕር ደኣ ኮይኑ ናብ ህዝቢ ሓሳብ ኣምላኽ ይነግሩ ወይ ከዓ ሕጊ ሙሴ ይንብቡ ነይሮም ሕጂ ሕጊ ሙሴ ንህዝቢ ነንብሰባት ማዕርክ እንደይ ኢና ርእስና እንዳሓኻኽና ኣጆኹም ፀገም የለን ወይ ከዓ ኣነ ከይርኤኩም ከዓ ሰለፍኩም እንዳሓኻኽኩም ማለት እዮም ኣምላኽ ዝተመስገነ ሲሪየስሊ እግዚአብሔር ኣምላኽ ካባና ዝፅበየ ነገር እንታይ እንድሕዳ ኢልና ልክዕ ከምዚ ኣብዚ ንሪኦ ዘለና ሕጊ ሙሴ ምንባብ ወይ ከዓ ብስራት ወንጌል ምንጋር ማለት እዩ ስለዚ ሓደ ክርስቲያን ህያው ምዃኑ ዘስተንፍስ ምህላው ዝፍለጥ ወንጌል ክነገር ከሎ እዩ ማለት እዩ ወንጌል ዘይነብር ኣሎ ትልኽ ብላሎ ማለት ትልኽ ብላሎ ማለት ስለዚ ካብ ትልኽ የውፃና ዶ ወፅየ እስክበሉ
تلخ هايبلني بسرات كبسرة حجي تفاليو مستردع كايخا كيدك اسكا تحضر تفاليو مستردع كايخا زرخب كاي opportunity وانجيل كسبخ علني حساب እግዚአብሔር كغلጽ علني تبل مالتي yes of course تقدام اي نغير እግዚአብሔር زدليو كي تزاربنا بهيوتنا نግዚአብሔር زخبر هيوت كلونا سبات مسرعينا بكايدانا ريوم زي سبزي سنسرع زلو ዛ سبزي سنسرع دلوا زي سبزي اسك تحمس سميعيا زي تفلط ዛ سبزي اسي كتتصباصبري ايا دي تفلط يلوم سي بكايداخا بنبرتكم قدسات كونو مشيلو تندلنا نبرت تي حرقان تي باسي تي منصرصار تي هلخ اب نتحلال قد اب سرح بوتا نتحلال اندحدا خوينا اتا ناي كهنነት ልብሲ አውጪናያ አለና ማለት ነው አይተወክለና ነው እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ሽሙ ይባረክ ናይ መንፈስ ቅዱስ ተምሳል መብራህተታት ንግሆ ፋዱስ ምሸት የብሩ እዚ ድማ እቲ ኩሉ ግዜ መንፈስ አይተጥፎ ዝብለን አምላክ ተመስገን ይሁን بزي مقراص ابلبنا نا እግዚአብሔር ብርሃን ክበርህ ዘሎ بزي مقراص ናይ መንፈስ ቅዱስ presence አውሽና ክህሉ ዘሎ እሱም ዝህሉ ሁሉ ግዜ እዚ ንብሎ ደለና ክትተሐላላ ክትፍተን ከለኻ ወደይ እዚ አይ ቦታ ኻን ይብለካ መንፈስ ቅዱስ ማለት እዩ ገለ ነገር ክትገብር ከለኻ እዚያ አይተተንክ ፋዚያ ናብ ገለ ክትወስደካ ብለካ ማለት እዩ ስቂልካ ተለቪዥን ክትብዝሐልካ ወደይ መንፈስ ቅዱስ መጽሐፍ ቅዱስ አንብብለካ ማለት ኪተንበርክ ክትጸልብለካ ማለት እዩ ስለዚህ አገደስ የዘሰለሰ ነገራት ያ አምላክ ተመስገን ሽሙ ይባረክ ኢየሱስ ጎይታ አሜን ዶ ሻም ኔክስት ኦኬ ስለዚህ ብሉይ ኪዳን ከም ዝበልናዮ ድሕራ ኮይኑ ጽቡቕ ምሽ ሓቂ ጽቡቕ ክንርኢ ጸኒሕና ምሽ ንምንታይ መቀያር አድልይዎ ጽቡቕ እንዲና ክንርኢ ጸኒሕና ትሰርሕዎ ስራሕ እዚ ብጣዕሚ ጽቡቕ እዩ ወይ መቀያር አድልዩ ናባይ እንዳጠመጥኩ ናፍቲ አተንቢብኩ ትቆርሑልኩም ማለት እዩ አምላክ ተመስገን ይሁን ተብለና ለብዚ ዕብራን 7:20 እዚ ግና በቲ እግዚአብሔር ንስኻ ከማዕርቅ መልከ ጸደቅ ንዛላለም ካህን ኢኻ ኢሉ መሓለ አይጣዓስን ካዩ ተባህለሉ መሓላ እዩ እዚ ድማ ብዘይ መሓላ ከምዘይ ኮነ ቲአቶም ብዘይ መሓላ ካህናት ኮኑ ማለት እዩ ሕጂ እሳቶም ብዘይ መሓላ እዚ ድማ ብዘይ መሓላ ከምዘይ ኮነ እዚአቶም ቲአቶም ሲ بزي محلا كهانات كونه سلازي بزي محلا كهانات كوينم قصيل تابلن لالو كومو دما يسوس مدحن زحاش خيدان كونه زحاش خيدان معناتو تزنبرس بزي محلا ينيرو مناس مسكن يكون حجي ناي حاتيات مسوات سؤال كايلكا كهان كاسي دحر حميمو غزا تريفوزي تريفا ما تبوات ركسكا برا ما تقلكا حسكا مصيخا مسواتي حنتي كان حنت خا نلقا خا حنت خو مسوات حسكا مصيخا فلا دقي الي تاريخو بخا اخيلكا مالتي كي تقولوا كله وديهم نግዚአብሔር مسوات خيحرخو مات حجي تاي زبلنا دلو ناي كورسوس زحاشه واي تقدمي زنبرسي بزي محلا ينيرو لازم خطل مكاخلي مالتي مسوات خسوال كامتي تميتخه بقى حاجات كاخي تحدقلكا ناب بقى حاجات مس حاجات كمالتي بقى انا عينه صحخان كنصسي تخ سلازي تايمات وحسنتي بالماتي شوعتي 23 تياتهم كينبرو بموت لتخلكلو بزحات كهانات نبرو سلازي تيبلنا لبز بزحات كهانات ينيرم حدد راي يكون نيرو بزحات كهانات نيرو واي مغنياتو تحده ويا يموت تحده حاتيات غبت حدا يحمم موت كانت يغبروني ማለት ፍጹም አይኮነን ዛስዋይ ክርስቶስ አድሊ ዛስዋይ ነዛረብ ደለና ማለት ስለዚህ እሳቱን በሞት ተኸልኪሎም ክርስቶስ መድኃኒና ግን በሞት አይተኸልከለና አሜን ዶ ሃሌሉያ አታደስ ከይበልኩ ማታ ሃሌሉያ ሻፑያ ማሳክሬዲ ሕጂ እዚ ግና ንዘላለም ዝነብር ስለዝኾነስ ዘይሐልፍ ክህነት ኣለዎ ሃሌሉያ ዘይሐልፍ ክህነት እስክበሉ ዘይሐልፍ ክህነት ተቀቢለ እስክበሉ ዘይሐልፍ ክህነት አለኒ ስለዚህ ድማ ነቶም ብኡ አቢሎም ናብ አምላክ ዝመጹ ሃሌሉያ ሃሌሉያ እዚ ኩሉ ግዜ ምንቶም ክልም ዝነብር ስለዝኾነ ፈጺሙ ክድሕኖም ይኽእል እዩ ካብቲ ናይ ብሉይ ኪዳንሲ ፍልይ ዘብሎስ ንዚ ማለት እዩ ንዘላለም ዝነብር ከምቶም ወዲ 98 ምስ ኮነሲ ኔክስት ይር እንድሕዳ ኮይንካ ስኻ መስዋዕት ክትቀርብሲ
واي كيموت زكاهن كيموت ندار كات مهله لي خمات مناتو تيموتسي ها مسواتي كسواي تخيل ليخا بس حاتيات كا تنبري خمالت رأي مو معرفني important خمس غون نيجويتا يسوع كريستوس سرح أملاخ سمسكون يهون نسو جنا زس لازم فلت زس لازم حسبه أملاخ سمسكون يهون هاللويا نزل عالم زنبر سلازم خونه زحايش كهلو اللويلو سلازم ما نتم بو أبيلهم ناب أملاخ زموت وكل جزء منتم كلمن زنبر سلازم خونه فتش مخد حنم يخلي شمي بارخ أمين ده كم زي مسألة كفاءة الرخص زي بلو كم زي مسألة خفات الرصاد حجي كنت تقصد حين ماتي توم ناشعو كهناسي كفات حسيب الكام سخات تقايم من حداق النيوسي ناتكا خا دحري كل تور حين حداق ويناتا مسوات سواني حاتياسي نجاب سخاخا توغرافيت ببعور بقرات تبعي سن حداق النيوسي نعم بخفات سي تا مسوات نسخاخيت سوق قال خبر خيلي مالتي كويس ولا لو قيتا كفاءة الرخصة زي بقوله سلازم سوم بكفاءة برخصة انتم ولا عقل قلوتي نيرو مالت كفاءة نيرو ماتي تكفاءة درجة خساوي بتصح ولا تدي فلت ناس some part of ناي كفاءة جن نيرو تعقل قلوت فتش ما يكونن ملو أيكونن هاليلويا قويتا يسوع كريستوس جن ملو زخونة كهننا تحيز لنامتي كاب سمايات كاب لعل الزبالة قدس لك خهنات عاد لينا هاليلويا نمنتاي رخصة زي بقوله نتصح عقل قلوت متان كهبنا زي تألم زي حدك زي موت كم توم قالوت موت زخل كلهم موت زي كل كله أيو بود ما لبنا يحقو ساملاخ سمسكون يقول دس دي يقولكم الله معرخن دي فولي أملاخ كم زلنا أملاخ سمسكون يقول next شام حاول جابير بارك سلزي نعنا أنت جيرنا مالتي خمسة خابكون نعنا من قصة كهاناتكم كون جيرنا مش أتوم دك أي نو تقول مو أقول كيونكم عتان كتعاطنو أبكرمي دوك تبلو أجزابنا أخذكم حريمه حجس انتاي شلل أيتبولو لذا يزبلو له مالتي أنا ليك أكاهن كوينة نتزنا برا نجر نتي بموت زتخل كلا عقل قلوت نتي كفاءات زلوه نتي بدل زلوه عقل قلوت إيه نتي ملو دما انتاي زقبر كانت زيكل عقل قلوت انت جيري له هنا تكيه له ليك أكاهن كوينة حسابنا حوارن حتىاتكم يقرأ لكم وقول حسن حوار دمان عهم أبكن مجزيابير أبكن ما أبوهينه أنت هجبر كمال الدويل الله سلزي سخاتكم دما إلو ما إنجستك هنات كتكونني يخميل أملاش شو ميبارك أمين دو أنت يجني له حجش شلل أي تبولو كم تنساتهم شلل زولو زنور شلل أي تبولو كم تنساتهم برخصة زقل قلو زنور برخصة أي تقل قلني كم تنساتهم بزي ملات نجزاقل قلنا زنور خصاتكم كأخوم أي تخونوا شلل أي تبولو أمين ده لازم جزيابير بقولي يسوع كريستوس بملأخ ليك خاهن يبنا ليك خاهن دما نعنا دحينو نعنا كهناتكم كون شيء منا شو ميبارك أمين ده جن كنتايلو شلل أي تبولو شلل أي تبولو ما خصنا حجي تشللت إنه بعلنا نمتصنبر بدخام بالسجاز مت نجار يكون مهناتو تواهبناي كهناتكم كون تواهبناي رجع عن توين تيلكم نير كاهن لك تعلب سمس جبر كاس أوتوماتيكالي قدوس يخاطهم أوتوماتيكالي نجزابير مسوات كسوء زغل بقعة هلوكا أوتوماتيكالي نجزابير دو زبل ما ننت هلوكا أوتوماتيكالي حزب خش كم زغل عوات خش كم زغل لبي يوهابك سلازي زلما بكريستوس يسوع تواهبنا أمين دو لازم نحرر تواهبنا أنت هنقبرنا عشش مبار بعلنا نوم تصنبر أي تواهبنا يلن أبت لبسك هن النتي شللت النت يلن أبت لبسك هن النت حجي كم تعطوا يزولكم كنوز أخلنا ترينا شللت النت مثلا نحنا مالتي تا لبسك هن النت أو كل تغيير ناسي أي كقبر لنا للبنا نجزيابير زي خبر نجار كنجبر حسب جزيابير زي كون نجار كنجبر بسيستم عالم كنت حاسي لبنا أي قبر لنا مهنياتو أنت نجبر لنا ما تحجي لك أهم تقول لجزي زت أقصى مالتي أتم عاشوا سب قلاتها جويتها سكتوا سك أدم أبكن عندهم كم سؤال كوين تسائلوا نبرة حجي كومن حدا نريء لنا كهني نبل حدا أخوينا هول لجزي قابل إلى خنا سر إحنا شرش مسلكم نقرب جزي كسب نلمد زر سوارح شو عم سلامدنا قابل خمسة لنا أخوينا سمع نامو هذا ما علتسي
نيشتي كله بتشس أبصم قال خد خير أسبيزة خد جزء شو كيدنا قال ماله بزح أسبيزة تجيرو نعيكا نيشتي سلزنا وركو بازو تشكم تبعي لماتي حجو بازو أخي بيداتنا أبرسي جيريا حجي خينا جزخن بتصح خلنا ناسي أوه يلسن بيده هديك تدفع عني عيل تبازو رسي عيل أوكي وده هو قاعد بازو رسي أبرس شعوبك كم يلن كم عين السلام يلن مهناتون نحدا بازوت فيها بناء جنزب بناء كأني عدنا سخ طفع حاش مالتي حجانا قررت عير رايدوي داخل كلكم دلي نحدا تقابع نايك هننت تلبس نايك هننت نحدا نقرب زي غيرنا يوسي انت يخون مالتي سقوري بلنا مو زغون نجر كنت نكف كلنا او كهان كوي نبل ابتا ناي تليفون ساعتنا كفاف مينس لعلق نحلف كلنا او كهان ندينا قالوا عير لنا نبل مالتي بس حدا سب كنعلل كلنا نخي متعلالنا بحميت قصخت كي كل او كهان بيلكا برادر ابزي ادو كبلينا دس بلك اسخا غبر كتصلات دلي خنا بكال دوبت سيريسلي مناتو نيشتي صنصيا يعني تبزو ببولو قدوس قبينتا تغبر نيشتي صنصيا سلازي نيشتي نغاري نتكهننت كازوسد عاب نغار ايكونن كيتكا خزمولك مستخستلك قال يكونن نو لك اندا زمركايو نيشتي صنصيا زتولكا مالتي انداملخ كاي نيشتي صنصوي زتولكا مالتي اب لبخا تحسب كلخا اكندي زبزح برسنتج بقال املاخ تستنتنو لزخون مش يلو نتاو تصحفت تطنقي كم انت تغبرس معالت ليتن استنتن نمبر نزي مصحف حجز خاب افكا ايتفله اغزيابير كو تزاريبو اندحر دا كاب سيستم ني عالم كتحقدو ليهم زي معالت ليتن نتقال استنتنو معالت ليتن تامراتي استنتنو معالت ليتن مدحاني استنتنو شعو غزا رسهم كاب سمايو كاب مدراو نغير تعاليهم كترخبو يخم ايزي مالت شعو تغبرو سلطه كايلومش كان عكا سلطه سلام زمغنا عمسلا زمص ناي كهننت لبس تقبر كلا خامات حجي هي تسامعنا النسر حي اندتنلسي شماغلتات برايز جاد يسوس غويتاي ግን بتعمي يرداكم ማለት حسابي مش بتعمي ابو امرنا كل غزي زخنقم طلنا ناي كهننت لبس زغبركم ماخدان ازيا بقى كناي كهننت لبس يالكم وصو صعدا صلام كدان بزي قدس كوصو تاعتو هلهم كل غزي اذا ناي كهننت غيري خيدالخو اب زخدكو كاهن كوين نغري اغزيابير ريبريزنت زغبر حزبينه يلنا دوك نبل كنقلالنا ملاح تمسكن يكون سلازي نيشتن كيفنا صنيحنا ابتلس استقمت حيل انتاي نحدايلنا زداغم اسرا حدا حمشته كهنات دقلوي دما እግዚአብሔር አምላክ ከገልግሎ በስሙን ንስሙን ከባርኩ حريوم يومو يقربوا كل بأسن كل مفقان كم قالهم يوم كل بأسن كل مفقعة كم قالهم يوم إلو أملاخ سمسكن يقول حجي تخالي أبزين ريو مسوز غيد لبسي كتقبر كاللخا بقصبت انتاي تخوان ماتي انتاي قبر حيلي متماتا بيوت حجي لك عساتو مسوات حاسبو كله ترى سبات نيرم ما حارسك حاسو صنيحم قالو غبرو صنيحم سي ريغاها اخيللو مسوات تقربولو ويكا كهننت تغبرو ريغاها اخيللو مستباهلو لك عتلوس مسغبر ساملاس تمسكن يوم حيل نابات ميمص يسوع كويتاي حيل بشميس ناباهم يمص اسكي بيسوسم حيل ناباخاتكم يمص كبري دما ناباتهم يمص نيرو بقى نغزيابير سي غزيابير سلازم بار اتينا غزيابير كبري تنا غزيابير حيل مسمنتاي استتحازيو مسوم سبات تتحازي كونه مستالبس استتحازي زاسويد ما غزيابير املاح بطبب بتنقاقه تلبس خسرا خمزلو غير عزيزو مغنيات تقبات مسي لبسي زغيد ስለዚህ has nothing to do ምስለቅ አሮን ማለት ደቅ አሮን ሲ they have በቃ ወልሐንተ ኃይል የብሎም ልክ ትልብስ ክገብሮ ከለው ግን ኃይል ዘለዎም ሰባት ይኹን ልክ ትልብስ ክገብሮ ከለው ግን ክብር ዘለዎም ሰባት ይኹን ልክ ትልብስ ክገብሮ ከለው ግን ሰባት ናባቶም ይመጹ ብምጽንና ይሙሉ ኢየሱስ ጎይታይ በኢየሱስም ትልብስ ተኸደኑ ወሎ ማዓንቲ በኢየሱስም ትልብስ ተኸደኑ ወበኢየሱስም ሃሌሉያ ልክ ትልብስ ክትገብር ከለኻ ባርካ ለሰብ ትኾን ስለዚህ እዚ ነገር እዚ ዝኸውን በአና አይኮነን ንሱ ህያው ከም ኾነ ዝተላዓለ ንሱ አምላኽና ከም ኾነ ዝተላዓለ ስለዚህ ልክ ሓምተ ደቂ አሮን ንሳቶም ስለዚ ጸደቁ ይኮነን ንሳቶም ስለዚ በርቱዕ ይኮነን
ንሳቶም ገለ ስለ ዝገብሩ ይኮነ እንታይ ዳ ልክዕ እታ ልብሲ ክገብሩ ከለዎ ግን እግዚአብሔር ኣምላኽ ሓድሽ ነገራዊ ይቐምጥ ማለት እዩ ስለዚ ኣብቲ ልብሲ ክብር ኣሎ ማለት እዩ ኣብቲ ናይ ክህንነት ልብሲ ሓይል ኣሎ ኣብቲ ናይ ክህንነት ልብሲ ምፅንናዕ ኣሎ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ ኣብ ልዕሊ ዘጨንቓካ ደው ኢልካ ድማ ትርከብ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ንምንታይ ከምቲ ዝብለኩም ዘለኹ ኣብ ክብሪ ስለ ዘቐመጠ እግዚአብሔር ኣብቲ ልብሲ ሓይሊ ስለ ዘቐመጠ እግዚአብሔር ኣብቲ ልብሲ ብርትዕ ስለ ዘቐመጠ ሲ ልክዕ ክትገብሮ ከለካ ካልእ ሰብ ትኸውን ማለት እዩ ኣብ ልዕሊ ሲስተም ናይ ዓለም ፀብለል ኢልካ ትወፅእ ናብ ዙርያኻ ዘለው እውን እንታይ ትገብር ማለት እዩ ፅልዋ ፅላል ትኸውን ማለት ስለዚ ከምቲ ክንብሎ ፀናሕና እቶም ነገድ ኣብ 6 በዚ ነይሮም ልክዕ ኣብዚ ካ 12 ነገድ ከዓ ነይሮም ማለት ይሽከሙ ማለት እዩ ሕጂ ልክዕ ፅላል ክትከውን ወይ ድማ ክትሽከም ዘኽእል ሓይሊ ይወሃበካ ትልብሲ ክትገብር ከለኻ ሃሌሉያ ለዚ ካባኻ ይኮንካ ንሸብ ትሽከም ማለት እዩ بجزء رأسهم نفسه كنت سوق تشيكهم ونحرق تفتن لهم بجزء رأسهم كحمية كتوت ونحرق تفتن لهم بجزء رأسهم بوزحنا جر حركة كتب الحلال هنا أملاك كتحجسوا نحن أملاك بخام كتسمروا يدخلنا تعلم سخن هن كهنات نجبرة أو نرغب أبتعب لسه نتوما شو لك عندما هيوتنا تحدثوا حيل رخيمنا رأينا أملاك سمسكن كهل سبت خاون تلوت زفلت خاون كسع زجرهم تخاون كابلس زتها العالمين ده آمين ده كم ريكونن أدق خدر اللي خوي دخل سب ريكون تلويته أنت خوي ندا أبا عتاجي مفلطني ما ينبني قال زيبل تقعدوا كم فلطوا ما وعلتوا كم بيجيسوس بز مرد زي لبنا يملا زي مسجاو نجر مدراو نجر حسب قديفنا على بقى حرارك زي مش أبصبوا نايت قلت جزء بقى أنا ينبغي جزء تقنمو شو حاوخا مسيخا خزر رجال كام مسمى تسأكن دي نونا أنا بقى تلويت الله كن تقول تسكيف كأتو تبلا ما نتا حميت نتا قال تسكيف كمان بقى زس بنتي تقول لني كمان مش من تفعلت إخا حجي إذن أجر زين جزيابي على دولني لك عزلوا بسخ قبر كل حاجة ولا ما أخذتهم عرق تخا ما تحمي تخا ما سارق تخا كل عينة ما جابر تخا ما وادق تخا ما خلومن قبل لك أخذت زخ إلى كان أجر برازر أنا وتأنا عسيح بخوت أكاتو له مالتي هاليلويا نسيسر أنا بقى دحرج حمد جيري في له حجي سيطان طيب لكي هاي هنريك أنا دحرسهم حجي كوف حف يختل الخبر دحرسهم كتب الله سياق سلز زازرة وتديت زارب كحشك يلوت علي ألقب قبل الكمال حجي نوعين أنا بتسنو دلنا أمين دو لك أتلبس خنقبر كلنا ناجن إذا خمسة عين حسابون قبل البنات يبلو ما تترايبل سلزة كم حسابكم متأكم كل دحر حجي نو ولا شعاع ولا دحرسهم يملس حجي كوجه هاللويا أي تفرحوا أي نفرح أمين دو فرحتكم يا حرارة جزية بقى 5 مليون كم زغوني واي بزاز الله واسي بقى بتصبوا منفسه من نقح قويتها بالبخاية من سمو أكن دنو قويتها تسمع سي نتوزري هذا اللي تسمع وبقى 5 مليون كعزوب اليوم زرع زين برني حجي ستري أمسي كسرقون يوم تبل ماتي ولا يسحقوها داويت تنقص كويو تسحقوا داويت تنقص بوخنا مهارين خيلن جزية خميال ملخصة مسكنيهم هاللويا يسوس قوي تايو سلازك جابر أملاخ لهم عند حدش نجارة ما أخلنا قبري لبسي قدسنا خلبسنا يامينه لبسي برتع خلبسنا يامينه لبسي حدش هوات كلبسنا يو نعول بيسناد ما خنوتين يامينه سلازي لهم عندي متاوي موسعين ببينه يقولوا بك كم زعت هواي واتسني يسكبولو كم زعت هواي واتسني حيلي وسيخة هواتيه كبري وسيخة هواتيه فقر وسيخة هواتيه تحتنا وسيخة هواتيه قبل علت صلاتي جزية هواتيه هاللويا شو مي بارخ next شالوم شام سلازي نتناي كهنت لبسي بقع منيو كم تغنوا له تنحنا قديم إلين تاني نتعسرت خلت نجد نبى أملاك حجوز قرب خونا له سلاح حواته خان تيزجبر خونا له سلازي لبس تزجبر نهزبو نحواته حجوز قرب خونا له مش حكي بحريقة سلاح حواته خا دوز زبل أمين ده سلاز لبس تزجبر كلها سلاح حواته خا دوز زبل which means حوخا خحمة خلوا ويك حوخا كود خلوا ويحوخا نقتصل إذا جبر كأنا جرك متخلص you have to fight. It's not easy and you have to fight. It's not easy and you have to fight.
بعد زيت تخكلنا تدخل قال مالي اوكي واي ندحدا إلنا أبي زفترة إسران شعت ساسان ربعتن ليا سالساي ولاد أخت ولد كلا زبالوت ليا مليسا خات أنست ودون ولدت سلست ودي وليدو ليمو حج سواي أباي كلا جبيو بلت يبلنا أملاح سمسكن يهون سلازي سومون تاي بلوتو ليوي بلوت سلا ليوي مالت تاي ماتوي متبع مالتي ليوي مالت ملقاب مالتي ليوي مالت مرخب مالتي زرخب مالتي ليوي مالت إذا نجر زحازي سلازي أملاح سمسكن يهون نحوات الدوز بالك نبل كلنا أتيناي كهننا تصوع عبد الليونت بتاعم تخاتي تزول نجري مات إجابة كم جمرة يسري حلو كم جمرة شو جمير إجابة أملاح نهزبو أما كل هزبو كوينم نحوات أحوات كباس يدلني كايل نبيل كباس إجابة دلاين يرمسلكم سلزة سوي إجابة أملاح لو يختصر لويل بقى لو يقول لدالو أنت يسقبر أمونغ حواتو دوزبل هاليلويا نحواتو زت عرق هاليلويا نحواتو زمبركة هاليلويا أنا ليوي يسكبوا له معنتي كهن النت ناتي يسكبوا له معنتي نحوي دوك بيل يسكبوا له معنتي ولا ندات قلقتني بلو وقال ولا ندا بدلتني ولا هل خين دخونت ولا ندا تتصرارتني كفيديو تلبس مسجوركو جن قليليو كفيديو لبس خينت مسجوركو جن قليليو هاللويا ስለዚህ ሲስተም ናይ ዓለሙን ኮሙ ከቢዲዩ ልብስ ክንገብር ከለና ግን ሻኩር ራባዲ ያላ ባንታ ኢልካ ተሰጉራ ሃሌሉያ ኣነ የብልዕሊ ናይ ሲስተም ናይ ዓለም ክሳገር ዝኽእል ሓይል ኣለኒ ካብቲ ዓለም ደሎ ትምሳይ ዘሎ ይሕይል ሃሌሉያ ካብቲ ዓለም ደሎ ትምሳይ ዘሎ ይበልጽ ሃሌሉያ ተመንን ዕንቅርቢትን ክረቅ ዝኽእል ሓይል ኣለና ሃሌሉያ ውዲቱ ኣይስሕተኒ ሃሌሉያ ንምንታይ እቲ ልብስ ክህንነት ተዋሂብኒ ስለ ዝኾነ ሽሙ ይባረኽ سلا أحزاب دماء تيزجبر زمالدي كان أملاح سمسكنا شو يبارك بسمع حسب زمالالس ناملاح وترز قدس نرؤسون بقدسنا زمالالس لازم جميرا نجزابير نقدسه بدحور إدما أملاح سمسكنا نجزاء رسنا أو جزابير قدسات جرنا هنقرب جابير زي لبس زي بقعتي قبرنا هنقبر كلنا شو يبارك قالي تناقي فيه جن أمونغو كهن ليك كهن زلو زمدنا براوان شو عت عصر تحرى امبارسك ببيت كهنت لوان فتسامي انت زخوسي تزبي بقو حقي يقولوا نيرو يومه كم معرك ارون زي بهال كال كهن كم معرك ملكة أدا زخونة كتسدع نمنتاي مدلينيرو مالتي مالت كهنت كابز الوط ملوات حقون بقد كوني انت بزعبو ازي تبهللو كاب كالاي عليتيو كابت عليت اتحادكوا أمسوي زجلجلة يلبون ويتاناس كاب يهودا موسى بناي كهنات حانتوكا زي تزاربولو عليت كم زوات فلوتيو حج خاء زبالة قلوت بتمثال ملكة كهن كاب زيت سئسي كم بباغت سلاخو لا يتحف كوان جين أبزن تايزن أجرنا دلو مسيلكم ويتاس كرسس كاب كهنات هيكون المسيو كاب تحرق هيكون المسيو نمنتاي كأون حدا مسيو نسو زوادقي خيننت بموت استخلكلو كهننت سلازم خابت زر زي ما تصلوا مخنيات شابورا على فاديا اغزابير مسكن اغزابير اواقيو اغزابير سفلاتيو تاي غبرال ماسي كابت حرقت اندحدا امتيسي ناتنا كهننت فصامي اي كهلوني مالتي ملعت اي كهلوني مالتي اغزابير زخبر اي كهوني ولا ناي غويتاس كوستس ليق كهننتون اغزابير زدلي اي كهوني مخنياتو حجي دما تا اسران شو منتن قرب كم ببا ماملاح سمسكن يكون شو يبارك كعصر أوكي كعصر تحمش جميلة حجي خاز بلت قلوت إيو بتمثال ملكة أداء بتمثال ملكة أداء كان كابز تنسسي نسخة كم معرك ملكة أداء نزال علم كهنيخا أمين دو إلو تمسكير لي يومه بزي حلف حيلي هيوت مبر
كم حق سجاوت زاسي كهنا يكونن بزي حلف هيوتي خا أنكوينو بموات عيكونن بتفع عيكونن بموت استخلكله بحق تتحز يكونن إذا حلفت إزاز دخومن زيتك كمن سلزخونه أيو زيت سعره ريكم علىكم حقنا حدا أوكا أفت أما يبتصحون جناخه ناب أملاخ نقرب الله تحايش تسفى أتوت إذا جنا بتيك زيابير نسخة كم معرك ملكة صدق نزال على كهني قايلو محله أي تعسن كأيو تبع له محله أيو زيادة ما بزي محله كم زي كونت تياتهم سي بزي محله كهنات كونوا كم دما يسوس مدحن زحاشة كيدانيو تياتهم سي زي نبرو بموت سلا تخلكلو بزحت كهنات نبرو إذا جنا نزال على زنبر سلا زخنة زي حلف كهنت علوه سلا زد ما نتوم بوا أبيلهم ناب أملاخ زموت كله جزية من توم زلمن زنبر سلا زخنة فتش يمون تحت قبر مخلي كدحنا ميخلي كم زي مثلا كفاءة رخصة زي بقولوا كاب حتى تفلي كاب سمعت كالعل زبالة قدس ليك كهنات أدلينا نسوا كم تم كالوت ليك أنت كهنات قدم أنت حاتي أترأسو تحد ما من أنت حاجات هزبي أبد تصبح مسوات زقرب كقرب زي اللي أيو ما رسول مسواتي مسوفة حسب نحوار أنت جبره حسب نحوار جبر عمل حسب مسكون سلزي كم تم كالوت عسرت زي مسواتي مسوا زرلية أيكونن حسب نحوارن مسواتي كقرب سلا زخون عمل حسب مسكون يخون لك كم تساتهم كم حدا نب حدا سجاجرو زنبرو أب عمد كباب عسرت خلته كسب استرار بعتن استفعلوا كانت ببخلته ببريوت نيرة مالتي دخام زنبورة نجاري بمفت أمتى زي بقولوا perfect زي كنا أقل قلت نيرو نسجنا نزلنا جرز سلاز فلت نص سعره تغير مت حسب الحوار معنا مسوات بمسوا تبجينا مالتي حجز دخام نزل على سبات حجز دخام نزلهم سبات إيو ليك أنت كهنات كونوا دشمم أتدحر حجز ما تأكل محلا جنا نزال على فوت زخون ودي إيو praise God رأيكم ده حجن من يزشيم دخام نزلوه تتعرف تخون خليه مالتي سرعة تخون خليه مالتي بس إحنا قرقور خليه مالتي ستيل جن تلبس غيرهم كاتو خلوه جن بقى جزيرة حيلي قلت أومال لذي بقى ملوك زخون مستير عب تلبس يعميت له زغاب كرسوسيس نعنا تيكوين ناماتي توهبنا تلبس أمين ده سلازم نحنا نيجي حدش كنا كهنات كنكون قوي تأسس كرسوس تغيرنا مالتي كهنات كنكون غيرنا ملاخ مسكن حجي دما نزل نبلو زلنا أورانا قر زيو نحناس أب سمايات أب يمان زفان قرما تقمته نايتي قوي تاد أمبر سب زيت خلو مقدسن دون كان حقن أقل قالي كمز زمسلة لك كهنات آلونا هاليلويا زيت فرس كهننا تاملاخ سمسكن يخون زيت فرس منجش ياملاخ سمسكن يخون تا دون كان تياسن نزال عالم تنبر دون كان غيرو هانت آمين دو سلازم نما نزال عالم زنبر لك كهن الله شومي بارخ next شام شومي بارخ دس ديبلوكم الله هاليلويا سلازم حدش كيدان نحدش كيدان كهنات كأنت يسرحهم كهن مالت أنت مالتي بإبراهيستي كهن يبلو زد ما نبى أملاخ زقرب مسوات ما زقرب مالتي نبى أملاخ زقرب مسوات خا زقرب مالتي أملاخ سمسكين يخون يسوع قوي تاي next أوكي كنت في كازين كنت حلفني خاطن next page دليله زيادة تزارارينا الله ينامش زي لنا هنا كشخون كش دلايز قبر كشاي فلتني لنا تزارنا سلزي قال خابتي جزيابير أملاخ كابانا زدولي نجار تخصص هبيلك ودي جزية كي وسد سلزي حدا كابتي وحدات جزيابير كابانا زدوليو كنسوا أزقبا أنا أنتيو أبكن ده حزبي نسوا مسواتي آمين دو أبراوين أبي كلامي تمشي كل تحد أنتيو مباركة سلوكل لسب بقول أملاخون مرزان هدينا بزيه وقت من تخلنا برسي زياق المزرابي تلبس غيرنا لا مش تراري لا مش تلبس تزيغيركم مخ زخن كنسوا عين خيلنا تلبس تزيغيرنا تناي كهن اللبس تزيغيرنا زخن سوا عين خيلنا تراري نادو نا امنت سك بامنت تلبس سك غبرو حجي بامنت تلبس كهن تغبرو لخ سك بول هاليلويا كريستنا نا امنتي بيسوس كريستوس تلبس كهننته يغبرالو ايوصوني خاسك بولو ولا خدقس كلو ايوصوني تليفون كحس كلو ايوصوني شنت بيت كات كلو ايوصوني سراح كخيد كلو ايوصوني كحم خفتن كلو ايوصوني
نمتى يمسلكم دوم متان كبلنا امين دو حيل متان كبلنا امين دو بقى ملس متان كبلنا شو يبارك بالعلي دما ابكن حزبي مسوات متان كنسوه فتينا صلينا تي زغول نزارب ودلنا تقندي ابز مدر دو ابيلنا دلو نحزبي متحن كنكون امباسادر غيري اقيمنا بقى تحنت زلنا ياسي على يدو غزاخ غزا ماكينه غزا خله لبلا الله ግን እግዚአብሔር ግን ንሓንቲ ነገር ያኮፋ ቢልና ንስማ ንህዝቢ መስዋዕት ክንስው አምላክ ሰመስከን ሽሙ ይባረክ ጸዋታ ኢለ ኩላትና ከውን ገብረ ነገር ግን ቀዳማይ እግዚአብሔር ክንሪዮ ዘደለና ብልብና ሲ በቃ ስፍራ ሁሉ ወዘለ እግዚአብሔር ሲ ህዝቢ ክደህን ናስ መስከን ይሁን አህዋትናን ህዝብን ምስ አህዋትና ዘለና ሪሌሽንሺፕ እግዚአብሔር በጣም እዩ እግዚአብሔር ታሹ ዝገብሩ بدقيق يزرو እግዚአብሔር بدقيق يزرو مس حواتنا زلنا ريليشنشيب كمزي نحوخات ليت كان دغبركا زغيد املاح يكون زلنا نو طعم مس حوخات تفاقر كتفاتو نحوخات تصور እግዚአብሔር ደለካ ማ ስለዚህ بالعلي دما نزي مالتي ስለዚህ ስለ ነገስታት ስለ ሁሉም መኳንት ለማን ጸሎትን ምህላና ምስጋና ክብር ሁሉ እዚ እምዕዳለሁ ሕጂ እንታዩ ኣብዚ ምድር ዝኽነብር ከለና ንደቅና ንዓና ብዙሕ ነገር ክጠቅመና ዝኽእል ነገር ኣብ ህይወትና ንሪዮ ውጽኢት ናይቲ ንሕና ንጽልዮ ውጽኢት ናይቲ ንሕና ተሸኪምና የምንኸይድ ኣሕዛብ እዩ ማለት እዩ መራሕቲ ኣካየቲ መን ይኽሸ ተሸኪሞም ክኸይ ዝግብኦ ካህናት እዮም ከምኡ ዝብል ዘሎ ምሽ ሓቀይ ግን ማዕረኽ እንደይና ኣብ ዴይሊ ላይፍና ኢንኮርፖሬት ንገብሮ እዚ ነገር እዚ ሒዝናያ ንኸይድ ኩሉ ግዜ ናይ ደቀይ Department of Ministry, Department ናይ City Councils, Senators, Congress, President, ናይ ከተማ Mayor ገለልናሲ ማለትና ኮይኑ እና እግዚአብሔር ኮም ይዝሪየካ በቃ ታልብሲ ኣብታልብሲ እግዚአብሔር ክሪአካ ከሎሲ በዚ ነገር ዝነቅሕ ሰብ እግዚአብሔር ዝፈልጥ ስለዚህ እግዚአብሔር ደልዩ ኸይስእነካ ኣብትልብሲ ከለኻስ እግዚአብሔር ደልዩ ኸይስእነካስ እግዚአብሔር ሎም አንተ ዛረበናላ ሽሙ ይባረክ ሃሌሉያ ስለዚህ ንህዝቢ ዝቆውም ካህን እዩ እግዚአብሔር ዝደሊ ንስድሩ ሒዙ ዝቆውም ካህን እዩ እግዚአብሔር ዝደሊ በዚ ነገር እዚ ኔክስት ግዜ ስለዚ ይብልና ቅልጥፍ ኢለ ሓደ ክፍትነ ኔክስት ፔጅ ተሓሳብ ተረዲእኩም አለ በባሓደ ምኻድ ኣይድልየንኒ ቃል ክርስቶስ ብሁሉ ጥበብ መሊኡ ይሕደርኩም መላእየን ንሰን ብጣዕሚ እዚያታ ይብለና ኣሎ ቆሎሴስ 16 መዝሙርን ውዳሴ መንፈሳዊ ቅኔን ሓድሕድኩም አስተምህሩን ማዓዱን ብልብኹን ብጸጋን አምላኽ እናዘመርኩም ቃል ክርስቶስ ብሁሉ ጥበብ መሊኡ ይሕደርኩም ኣብዚ እንታይ ያስተውዒልኩም እግዚአብሔር አምላኽ መዝሙርን ውዳሴን መንፈሳዊ ቅኔን ማዕረ እንታይ ሸሪዑ ኣሎ ሁሉ ጥበብ መሊኡ ይሕደርኩም ቃል ክርስቶስ ብሁሉ ጠቢው ስለዚህ ልክዕቲ ማዕረቲ እግዚአብሔር ንስዋሉ መስዋዕት መዝሙር ውዳሴ መንፈሳዊ ቅኔስ ማዕረሲ ቃል ክርስቶስ ብሁሉ መሊኡ ይሕደርኩም ዝበሲ ማዕረዩ ሰሪዑ ኣሎ ኔክስት ድማ ዝርገት ኣለዎሞ ብወይና ኣይትስከሩ ግናኸ መዝሙርን ምስጋናን መንፈሳዊ ቅኔን ብልብኹም ንጎይታ እንዳተቃለይኹምሉን እንዳደረስኩምሉን ናሓድሕድኩም ኩላትኩም ብልዋ ናሓድሕድኩም እንታይ ስለዚህ እቲ ምስ ኣሕዋትካ ዘለካ ሪሌሽንሺፕ ማዕረ መዝሙርን መንፈሳዊ ቅኔን ሰሪዑ ኣሎ ሓደ ሰብ ጽቡቕ መንፈሳውነት ኣለኒ ክብል ንሕዳ ኮይኑ ልክዕ ምስ ኣሕዋት ዘለዎ ፍቕርን ኣብ ኣሕዋት ዘለዎ ኣኽብሮትን ኣብ መንጎ ኣሕዋት ትሕት ኢሉ ዝመላለሶን መምዘኒ ማለት እዩ ስለዚ ኮለል ኣይትበሉ ጥቕስታት ገለ ይተውዝዑ በቃ ኣብዚኣ ህይወትኩም ከመይ ኣላ ክትፈልጦ ተለኹም ሲ ምስ ሓወኹም እግዚአብሔር ብሩኽ ኣምላኽ ንሓው ዘየፍቅር ሲ ነቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቡብ የፍቅር ተበለ ሲ ሓሳዊ ንመን እያ እዛ ጥቕሲ ባ ትውዝዑዋ ዲኹም ናብ ዓለማውያን እዛ ጥቕሲ ሼር ትብልዋ ዲኹም ንመን እያ እዚኣ ንዓይና ዓና ስለዚ ንሓውና ክነፍቁሮሲ ቀሊል ኣይኮንኩ ዝብለኩም ደለኹ ግን ኣባይኻ ትስራሕ ምክንያቱ ተፈላለየ ባህርያት ዘለና ሰባት ኢና ተፈላለየ ኣካይዳ ዘለና ሰባት ተፈላለየ ምርዳእ ዘለና ሰባት ኢና ንነገራት ኣጠማምታና በበይን እዩ ኩላትና ስለዚ ነዚ ነገር እዚ ክትፀውር ዝኽእለካ ግን ልብሲ ክህንነት ኢኻ ትገብር ኩሉ ላይ ድሌካን ባዕልኻ እንድሕር ፋይት ክትገብር ፈቲንካ የስ ይገነፈየል ኣብይኑ እንዲዚኣ ባህሪ እያ በቃ ምሳያ ተወሊዳ ክትብል ኢኻ ማለት ኖ ከም ዝበሃል ነገር የለን ምሳኻ ዝውለድ ጎይታ የሱስ ክርስቶስ ኣብ ልብኻ ኣትዩ ሓድሽ ልቢ ዘለካ ሓድሽ ዘርኢ ዘለካ
ስለዚህ እቲ ናይ ኣዳም ዘርኢ ኣባኻ ይሰርሕኒ ሰብ ከመይ ጌርካ ካብ ዝውለድ ምሳይ ዝብል ኖ ሓድሽ ልቢ እንዲገጢምልና ሓድሽ ልብስ ክበሉ ሓድሽ ልብለኒ ነታ ኣረጊት ቀንጢጠ ነታ ሓድሽ ልብሲ እለብስ ኣለኹ ነታ ኣረጊት ቀንጢጥኩም ነታ ሓድሽ ልብሲ ንፍልጠት ዝሕደስ ሓድሽ ሰብ ልበሱ ምሽ ብለና ነታ ኣረጊት ቀንጢጥኩም ንፍልጠት ዝሕደስ ሓድሽ ሰብ ፍቅሪ ከመይ ኢሉ ክመሃር ዝደሊ ሓድሽ ዝሕደስ ንፍልጠት ዝሕደስ ሓድሽ ሰብ ከመይ ጌረ ንኸፍቅር ተዳልዩ ኣለኹ ዝብል ማለት ተማሃይራ ልቢ በቃ ካብ ዘለኹ ውድቀት ክወርደል ኣለኹ ካብ ዘለኹ ትዕቢት ክወርደል ኣለኹ እዚ ኢጎ ክድርብየ ደልየ ኣለኹ ኢሉሲ ኩሉ ግዜ ሲ ንሂወቱሲ መስትያት ናይ ሕዋት ገይሩሲ ምስ ሕዋት ዝኸይድ ሽሙ ይባረኽ ነቲ ቀሊል ዘይኮነ ቀሊል ዝገበር ኣምላኽ ስለ ዘለና ማለት እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ኩለን ክንውደን ግዜ ዘለና ይመስለንን ግን ብሓፂሩ ሓሳብ ተረዲእኩም ኣሎ ሽሙ ይባረኽ ኔክስት ስለዚ ሳልሳይ ድማ መብራሂማቲ እዚኣ ቀዲምና ጠቂስና ነርና ቀዳማይ ተሰሎንቄ 5:18 እዚ ምንታኹም ብክርስቶስ ኢየሱስ ፍቃድ ኣምላኽ እዩ እሞ ብኩሉ እንታይ ግበሩ በቲ ዝጎደለኩም እስካ መስግኑ ሕጂ በሉ በቲ ዝጎደለኒ የመስግን ኣለኹ ኩላትኩም ሕሰብዋ እታ ዝጎደለትኩም እታ ልብኹም ትሕዘኩም ነገር ቃል ኣምላኽ ህያው ይሰርሕ ኣሜን ሕጂ እታ ዝጎደለትኩም ሕሰቡ እሞ በቲ ዝጎደለኒ أمسكنا الله مغنيات بقول لي لقانا سي بركة كمتس أبي وقت كان حدا أدلي قال أملاك زوجة تريد لك كم زلوا يخاطوا زوجة لك كمان فرق أيكون كان مزنا خمسي قال لنا مدحين كنا وصلت كلنا بكل تم قلابين لخي تبرت علينا نقرفة قال زي كون خمس زلوا بقول له تجبروا سلازك بقول لي أمسكنا الله سكبلو سلا حداري أمسكنا الله سلا ديك أي أمسكنا الله ما لكم كوين سلا أبا أكاونت يزول جنزب يمسكنا الله سلا تنزقوا دلا سلا تنزب زحة يمسكنا الله سلا ديك أي أمسكنا الله سلا مسارحته يمسكنا الله سلا عمي يمسكنا الله انت لا جالس يحلكم عمهم برتعكم على ما ادري تصلي لكم سلا عمي يمسكنا الله بقولوا انا እግዚአብሔር ይሰርሕ ደሎ انا كم زارو دلو سيلفي امبلويد አኻ ቀሰ ጠቅሰን ራበል ካይና ጆ ወላ ንዓኻውን ጠቅሰን ራበል ካይና ሓንሳብ ጽናሕ ኢየሱስ ጎይታ እግዚአብሔር ይመስገን ንእግዚአብሔር ናትካ ዓሙኻ እግዚአብሔር ተኣዘዝ ሕሻ ተካሲ ሽሙ ይባረኽ መንፈስካ እንታይ ትግበሩ ሃሌሉያ መንፈስ እንታይ ትግበሩ ትንቢት ኣይትንዓቑ ንኹሉ ተዓዘብዎ ነቲ ሰናይ ተሃዊኹም ኣይትዛረቡ ማለት ንኹሉ ተዓዘቡ ማለት ተሃዊኹም ኣይትፍረዱ ከምዚ እንዲህ ሃይላትኒ ከምዚ እንዲህ ኢልኒ ከምዚ እንዲህ ኮይኑ ኢልካሲ ንኹሉ ተዓዘቦ ርጉእ ልቢ ይሃለኻ ህድእ ዝበለ ልቢ ይሃለኻ ማለት ካብ ክፉእ ዘበለኻ ርሓቑ ከም ዘለዋ ምሽ ከም ዘለዋ ትውሰድ ካብ ክፉእ ዘበለኻ እንታይ ግበሩ ርሓቑ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ እዚ ኩሉ ክንገብር ንኽእል ኣምላኽ ሰላም ባዕሉ ከዓ ንኩለንትናኹም ይቀድሶ በቲ ምጽኣት ኢየሱስ ክርስቶስ ብዘሎ መንፈስኩም ነፍስኩም ስጋኹም ብዘይ መንቅብ ክርከብ ከዓ እንታይ ግበር ይተሓሉ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ሃሌሉያ እንታይ ተማሂርና ሎ ማዓንቲ ክሳብ 7 ዝበፅሐ ግን ሎ ማዓንቲ ኣኽለና ካልእ ግዜ እንታይ ሽሙ ክንገብር ኢና ክንቅፅል ኢና ኣስፋ ሓቢልና ሽሙ ይባረኽ እዚ ዘመን ዘመን እዩ እስክበሉ ዝወፃሉ ዘመን እዩ ዝባረኸሉ ዘመን እዩ ሓይለይ ዝሕደሰሉ ዘመን እዩ ናብ በረኽቲ ዝወፃሉ ዘመን እዩ ዝወርሰሉ ዘመን እዩ ሃሌሉያ ሽምካ ይባረኽ ጎይታ ንፅሊ ኣለና በዚ ሰዓት እዚ ንባረኸካ ኣለና እግዚኣብሔር ማእኸልና ሓድሽ ነገር ትገብር ስለ ዘለኻ ሓይልና ክትሕድስ ኣብ ማእኸልና ስለ ዘለኻ ሽምካ ይባረኽ ብኢየሱስ ክርስቶስ ስም ማሽከለ በዲ አላባስታ ክረጀለ ረቤጋንታ ራባዲያ ፕሮጋስታ ራባዲያ ጸልዩ እግዚአብሔር አምላክ ናይ ልብሲ ክህንነት ሂብካኒ ካሞ ቦ የመስክነካ ኣለኹ ብሎ ራጃላ ራባጋንታ ራባዲያ ሪፓላ ባጋንታ ላባጀስታ ክለድለ ረቤጋንታ አምባሳደር ኮይነ ንዓኻ ደው ክብለልካ የጎይታ ወንዓኻ መስዋዕት ክስው የጎይታ ሃሌሉያ ዕጣንካ ዓጥነልካ ደስ ዝብለካ መስዋዕት ክስው አልካ كبر عجاه هيبكاني خامو أنا دم عششي لا يريني شلل لا يريني
تذهبكاني عيجا شلل إيريني بواجا زتخافله بدم ودخا يسوع كريستوس زتخافله شلل إيريني ودخا خافيل كادحين كاني ودخا مسوات غير كهننت يبكاني بيسوع كريستوس هاليلويا رجل ربيغارا لا ربا غالا باغا رجل ربيغاستا بريد إغلار ربا بابا بابا سابروجل ربيغا لا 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 ربجل ربيغان حجي እግዚአብሔር بزحابكم ጊዜ እትልብስ ልበስዎ ክርስትና عشنتيو حجي تلبسي إيدكم وندان كساقسكم ديكم በቲ ጎይታ ዝሃበኩም ርዳ እንዳጋወርኩም ትልብስ ልበስዎ እግዚአብሔር ይቦኩም አለ ይብናሉ እዚ ጊዜ እዚ እንጠቀመሉ እግዚአብሔር ተመስገን ይሁን እግዚአብሔር ከውጽ አሜን ዶ ካብዛ ዓዘቅት ዘውጽ ኃይል አለው አሜን እግዚአብሔር ልብሲ ቅድስና አለው አሜን እግዚአብሔር ልብሲ ክህነነት አለው አሜን እግዚአብሔር ልብሲ ሓርነት አለው ሃሌሉያ እግዚአብሔር አምላክ ዝልብሲ ለማ አንተ ማኸልና እግዚአብሔር አምላክ አቀሚጥወሎ ልበስዎ ዝልብሲ በኢየሱስ ክርስቶስ ትልብስ ስትገብር ከለኻ نفسك خاب حق أترحق أترهبا أب جخامي كتركبني خا أب زي تكم نجاري كتركبني خا جابر أملاك أبزر دليل كابوت أترك كتركبي خا نفسك أبرخ بوت أترهبا نفسك أبوت علل تأترهبا نفسك أبوت حاجس كترهبا جابر أملاك لو ميلك قالوا تقبل جابر حجيلك قالوا تقبل حاله جابر أملاك بويتا بيسوع كريستوس ما بخا زغموت نجار I was done you حسابنا حوارن እግዚአብሔር አምላክ በወዱ ጸውዕናይ ፕሬጋላ ባጋስታ ክረጀለ ረቤጋላ ለረቤጋላ ለረቤጋስታ ሃሌሉያ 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 ኢየሱስ ክርስቶስ ይገባል ስለብሲ ከህንነት ወይታይም ካነ ከመ መስከናካለ ስለብሲ ከህንነት ይለውሰሉ ኢየሱስ ክርስቶስ ስለብሲ ከህንነት ይለውሰሉ በሰዓት ኢንሻአላህ ባካላ ባካላ ስለዚህ ነፍሴ ፈትያታቢዮ ስለዚህ ነፍሴ ፈትያታቢዮ ስለዚህ ነፍሴ نعخا مسوات خنسوة نعخا خنعبي بقيتها بيسوع كريستوس سم هاي كهن النت شمت يبكانا من مسكنا كالنا كهنات كنا هنا عادنا لكا شمكا هنعبي هاللويا شمكا هنقدس قدوس قدوس نابلنا شمكا كنعبي እግዚአብሔር አምላክ አቢ ዕጫ ይብካና ካሙነ መስክነ ካለና
ኢየሱስ ክርስቶስም ሕጂ ንለብሶ ኣለና ሃሌሉያ ሃሌሉያ ሰማይ ሻፑራ ሁሉን እግዚአብሔር ክብርሎ እግዚአብሔር ይትንከፋሎ እግዚአብሔር ይደስሳሎ እግዚአብሔር ናይ እምኒ ልቢ ውፅእ ናይ ስጋ ልቢ ይወፅሎ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ በሰዓት እዚ ኣኻጥራይ ኣዳውኩም ናብኡ ኣልዕሉ ልብኹም ናብኡ ግበሩ እግዚአብሔር ኣምላኽ ዝሰርሕ ኣምላኽ ኣብ ዝጉባኤ ዘሎ ዓይኒ ዘለዎ ዝርአ ኣምላኽ ኣብ ዝጉባኤ ዘሎ እዝን ዘለዎ ዝሰምዕ ኣምላኽ እዩ ዘሎ ኢድ ዘርጊሑ ዝድህስስ ኣምላኽ ኣብ ዝጉባኤ ዘሎ ሃሌሉያ